نهائينء جيئن نينهن ڍڪيو ڪوهه نه ڍڪيين، جي ڄر ڄيري ڇڏي ته رڇ پچندا ڪيئن، تون پڻ ڪريج تيئن جيئن ڪنڀار ڪن ڪم سين. پڪا رڇ ڪنڀار جا پڪي نهائين، مون کي تهائين ڀيلو ڀاڱي آيو. نينهن نهائينء جيان ستي لوڪ ڍڪيان، اجهاميو ٻران توکي ساريو سپرين. دوستو لطيف سرڪار جي سر رپ جا انهن بيتن جي سمجهاڻي اهو مشاهدو ڏسڻ جي لاء اڄ هن ڪنڀار جي هن ڀيڻيء تي آيا آهيون. هيء نهائين جيڪا ته شاهه لطيف ان سر رپ جي ان داستان ۾ جيڪو نهائينء جي ڳالهه ڪري ٿو ته اها نهائين آهي ڇا؟ اها سڙي سارو ڏينهن ۽ ٻاهر ٻاڦ به ڪونه ٿي ڪڍي ۽ چوي ٿو ته پڪا رڇ ڪنڀار جا پڪي نهائين، مون کي تهائين ڀيلو ڀاڱي آيا. اهو وري سر سهڻيء جو آهي. سهڻي پنهنجو داستان چئي ٿي ته سڀئي هن جا پنهنجا نهائينء جا جيڪي رڇ مطلب ٿانو سڀ پڪا آهن، پر منهنجي حصي ۾ ڀيلو آيو. ڀيلو مطلب جيڪو ٿانو ڪچو اڌ ڪچو رهجي ويندو ته ان کي ڀيلو چوندا آهن. اهو ڀيلو آيو چئي ٿي ته هاڻ اها شيء اصل ۾ ڳالهه ته لطيف سرڪار پنهنجي اندر جي ڳالهه ڪري ٿو، پنهنجي اندر جي جيڪا انسان جي اندر ۾ جيڪا نهائين پچي ٿي، اها نهائينء جو ڀرم رکڻ جي لاء، ان نهائينء کي سچو رکڻ جي لاء، ان نهائينء کي پچائڻ جي لاء جيڪي گر هوندا آهن، جيڪي انسان وٽ جيڪا تپسيا هوندي آهي، جيڪا ڏاهپ هوندي آهي، جيڪو علم هوندو آهي، جيڪو پنڌ هوندو آهي، جيڪو اهو ڪرڻ کان پوء ئي اندر جو جيڪو انسان اهو پچي ٿو ۽ خاص ڪري عشق جي نهائين اندر پچي ٿي ته اهو لطيف ان نهائينء جي ڳالهه ڪري ٿو. لڪ وري هن ڪنڀار جي نهائينء ۾ ڪري ٿو. هاڻي اسان ڏٺوسين ته هي جيڪو هي دلا سٿيا تقريبن هن جو ٽي ليئرس دلن جون سٿيون هيٺين پاسي به هنن ڪجهه ڀاڻ ڪچرو ڏنو ان جي مٿان دلا رکيون دلن جي هيٺ ڪجهه ٺڪر رکيو انهن جي مٿان دلا رکيون ۽ پوء وري مٿين پاسي هن کي هڪڙو ڀاڻ جو ۽ مختلف شين جو لڏ جو ۽ ڀاڻ جو ۽ ڪجهه ڪچرو ڏنو ته پوء باهه ڏنو هتان ته پوء اها ٽي ڏينهن پچي راس ٿي. اهو هاڻ ٿورو اچي سمجهون ڏسون. ادو معروف جيڪو اهي اهو اسان کي ٻڌائيندو ته هي ڪيئن پچي راس ٿئي. ادا خوش آهيو چڱا ڀلا هاڻ هي دلو پچي راس ٿيو جيڪو دلو ڪچو اندر رکيوسين اهو ٽي ڏينهن ٿيا. هاڻي تون مون کي ٻڌاء ته هي جيڪو دلا پهريان ته چڪ تي ٺهيا جيڪو پروسيجر ٿي ويو ان کان پوء هڪڙو مٽي پئي ڏنئي جيڪو هتي جيڪو ان کي ڇا چئو؟ اهو ان کي ليپو پڇ ڏني سون. پڇ؟ پڇ ڏني سون. اهو جيڪو پاڻي ۽ مٽي صفائي جي لاء يا هي ڊزائن ٺاهڻ جي لاء يا هن جي اندر هيٺ ڪرا رهن ٿا انهي کي ڍڪڻ جي لاء اهي هن جو اهو ضروري آهي. چڪ اچي ويو ان تي ٺپڻيء تي ٺپجي دلو ٿي ويو سڪي ويو ان کان پوء جيڪو اهي چٽ نڪتو آهي اهي چٽ اسان جي گهر جا معنيٰ چٽ ڪڍندا چٽن ڪڍندا آهن چٽ کان پوء مرحلو آهي هن پڇ جو آوي کان اڳ جو آهي هڪڙو ڏينهن اڳ ۾ هن کي اهو پڇ ڏينداسون ڊزائن به ٺاهينداسون ته سون اچي سون اچي ۽ هن جو هي به هڪڙو اهو مٽيء وارو پڇ وارو پڇ ڏنو. هاڻ پڇ ڏئي اچي هتي تو ترتيب ۾ هي سٿيا. هاڻ تون مون کي اهو ٻڌاء ته هي جيڪو شروع ۾ جيڪو سٿڻ شروع ڪئي هي جيڪو هڪڙو ائين کڏيء وانگر ٺهيو انهي کي ڇا چئو؟ اها آهي موکي. ڌر آهي پوئتي ڌر آهي اڳيان آهي موکي. آوي جي شروعاتي جيڪا آهي اها موکي آهي. موکي. جنهن کان باهه جيڪو ڏيندا آهيون جتان شروعات ٿيندي آهي باهه جي اها آهي موکي. شاهه لطيف جي سر ڪلياڻ ۾ موکيء جو هڪڙو داستان آهي پر اهو ته موکي ٻي آهي پر هتي به هيء موکي آهي جيڪا پچي ٿي ان کي موکي هتي ڪنڀارڪو جيڪو سنڌي ڪلچر ۾ موکيء جو نالو هاڻ هيء موکي جيڪا اهي ديوار ٻناري جيڪا اها موکي آهي. اڇا هاڻ ٿي اها موکي، موکيء کان پوء ٿيو ڌر، ڌر جو اهو حصو جتي پڪا ٿانو هجن. تو پڪا دلا ڇو ٿي ڏنا؟ جيڪي پڪل اڳي نهائيء ۾ پڪل هيا. پڪل انهي لاء ڏناسون ته اهو باهه يڪدم جيڪا آهي سا شروعات ڪري ٿي نه اها دلي ڪچي کي نقصان ڏيندي. اڇا. پڪو آهي ته پڪو ته اونئي بيڪار آهي اهو ٽٽل آهي اهو ڀلي باهه پنهنجي کائي ته اهو ڪچن تائين باهه جيڪا آهي اهو ٿڌي ٿي رسي. دوستو هاڻي توهان ڏٺو ته موکي موکيء جي منهن جي چوگرد جيڪي هي شروعاتي جيڪي دلا ڏين ٿا اهي پڪا دلا ڏين ٿا جيئن باهه جو جيڪو پهريون جيڪو ڀڙڪو اهي اهو ڪچن دلين تي ڊائريڪٽ نه وڃي پهريان پڪن تي لڳي پوء ان کان پوء ڪچن ڏانهن جڏهن هيء باهه وڃي ٿي ان کان پوء هڪڙو دلو رکيو جنهن جي جيڪو تو چيو ته اها جيڪا باهه جو اسان ڏسندا آهيون ته باهه اتان مٽي يا نه اهو جيڪو اهي ان کي ڇا چئو؟ يا چکو. چکو تو چار رکيا. چار رکيا. هڪڙو هتي رکيئي، ٻيو هن ڪنڊ ۾ رکيئي، هڪڙو هتي وچ تي رکيئي، پويان آخر ۾ ۽ هڪڙو رکيئي هن ڪنڊ ۾. اهي چار چکو آهن. انهن منجهان تون ڏسندو هئين ته انهن تائين باهه رسي آهي يا نه. رسي آهي يا ان جو باهه جو جيڪو ٿان ڪهڙو پچي پيو، ڳاڙهو ٿئي پيو، اڇو ٿئي پيو، ڪلر ڏيکاريندو. هي چکو آهي نه، اهو ڪلر ڏيکاريندو اهڙو دلو ٿيو آهي. اڇا. جيڪو دلي جو ڪلر هوندو اهو چکوء ۾ ڏيکارندو. اندر توکي باهه ڏسڻ ۾ ايندي. باهه ڏسڻ ۾ ڪونه ايندي. ها. چکون مان ڏسڻ ۾ ايندي. لياڪو ڪڍندو نه. ها. باهه جيڪو آهي. ها. گئس جو جيئن شعلو نڪرندو آهي ٻاهر. ها. اوهڙو شعلو ان چکون مان نڪرندو ٻاهر. ها. پوء هو جي ڳاڙهو آهي. ها. ته معنيٰ ائين سمجهو ته معنيٰ ڳاڙها ٿان ٿيندا. ها. جي هو اڇو آهي باهه سٺي ٻري پئي لياڪو اڇو ڏي پئي ته اهي ٿان معنيٰ پچي راس ٿيندا ڀلا پڪندا بنهه اڇا ٿي ويندا. صحيح صحيح هاڻ هي ٿي ويا چکو هي جيڪي هاڻ موکيء کان پوء هي جيڪي اڳيان ٻه پاسا آهن انهن کي ڇا پئي چئي اهي گليون آهن اهي هڪڙي گلي ٻي گلي ۽ هن جي پوئين پاسي هن کي ڇا پئي چئي آوي جي آهي پاٽ هن کي پاٽ چوندا آهيون اهو پاٽ جي ها ته هي جيڪو مٿان هڪڙو تو ليئر ڏني پئي دلا رکندو وئين مٿان هي جيڪي هڪڙو ٺڪر جو ٿانو ڏيندو ويو هي ڏنئي پئي پاسن کان هي ڇا آهي هي سڄو ڪڻو هي جاء ايتري هن جو گيپ هن جو ايترو هوندو آهي جو هي ڏيڻو لازمي آهي. هي هي پاسن کان ڪڻو پاسن کان ڪڻو ايندو آهي. ڪڻو ايندو آهي دوستو هي هڪڙو دانگيء وانگر هنن ٺاهيو آهي. هي ڪڻو آهي ته پوء هي هي اڌ اڌ کي ڇا چئو؟ هي اڌڙ هي ڪڻي جو اڌڙ. ها هي ڪڻي جو اڌڙ آهي. ٺيڪ آهي ۽ هي هي هاڻي هي آهي رڻي. هن کي رڻي چئو. رڻي چوندا. هن کي رڻي چئو ته پوء هن ننڍي کي ڇا چئو؟ ننڍو آهي ٽمڻي. ٽمڻي. ٽمڻي، اها دلي جي هيٺيان به ايندي آهي. هي هيٺان ايندي آهي ۽ مٿي جيڪڏهن ڪٿي گيپ هوندو ته. مٿي ڪو گيپ ننڍڙو هوندو آهي ته اها ٽمڻي ڪم ڏيندي آهي. هيء ٽمڻي آهي، هيء رڻي آهي، هيء اڌڙ آهي ۽ هيء ڇا آهي؟ سڄو ڪڻو. هيء ڪڻو آهي. سڄو ڪڻو گلين ۾ ڏيندا آهيون، پاٽ ۾ ڏيندا آهيون. دوستو لطيف سرڪار جو بيت ته نينهن نهائينء جيئن ڍڪيو ڪوهه نه ڍڪين. هاڻ اهو نهائين ۾ هي ٿانو اچي ويا، هيٺان به هي ڍڪجي ويا، ٿانو مٿان به ڍڪجي ويا. هيء جيڪا باهه اها هن هن ٿانون کي ويجهي نه ايندي، هنن جو ڀڙ صرف هيٽ ايندي. هيٽ ايندي، جي ها. هنن ٿانون کي هي گرمائش لڳي آهي، باهه جو شعلو به نه لڳو آهي، هيٺان به ۽ مٿان به. جي ڄر ڄيري ڇڏئي ته رڇ پچندا ڪيئن؟ چئي ٿو ته ان باهه جي جيڪا ڄيرو ۽ گرمائش جيڪي شعلا آهن اهي جيڪڏهن وسامي ويا ته پوء هي دلا پچندا ڪيئن؟ تون پڻ ڪريج تيئن. هاڻ انسان کي چئي ٿو ته اي انسان تون پنهنجي اندر ۾ ائين پچ جيئن هيء دلا نهائينء جا پچن ٿا، تون پڻ ڪريج تيئن جيئن ڪنڀار ڪن ڪم سين. ته ڪنڀار هيء ڪيئن نهائين پچائي؟ چي اهو سڄو پروسيجر اسان ڏٺوسين ته ان ۾ ته ڪمال اهي، هن دلي کي ڪا به باهه نه لڳي، هن دل هي دلو سڄو گرمائش ان باهه جي باهه مٿي به ٻري پئي، باهه هيٺ به ٻري پئي. ۽ دلا باهه کان محفوظ آهن، دلن وٽ صرف ان باهه جي هيٽ رسي پئي، گرمائش رسي پئي ۽ ٻاڦ جيڪا آهي نه اها اندر وڃي پئي، ٻاڦ ٻاهر ڪونه ٿي نڪري، ٻاڦ اندر وڃي ٿي ۽ اهو ان ٽن ڏينهن ۾ ان ٻاڦ ۾ هي دلا پچي راس ٿين ٿا، پڪا رڇ ڪنڀار جا پڪي نهائين، رڇ هنن دلن کي چوي ٿو، ائين نه؟ مون کي تهائين ڀيلو ڀاڱي آيو. وري چئي ٿو ته نينهن نهائينء جيان ڍڪي ستي لوڪ ڍڪيان. چئي ٿو آئون پنهنجو اندر جو جيڪو نينهن ۽ عشق آهي اهو هن نهائينء وانگر ڍڪي ڇڏيان ٿو. اجهاميو ٻران. توکي ساريو سو پرين. اڇا هي اجهامندي ٻرندي؟ ها اندر سڙي پئي نه. ها. اندر سڙي پئي ته ٻاهريون ماڻهو ائين محسوس ڪندو ڄڻ اجهاميل هجي. پر هن جي جيڪا اندر گرمائش آهي انهي کي خبر آهي ٻيو هن دلي کي خبر آهي. اڙي واه واه چئي ٿو ته هيء جيڪا واه ڪمال جي ڳالهه آهي ماڻهو ٻاهر محسوس ائين ٿيندو ته وسامي پئي وسامي پئي. پر اندر جيڪي هن جا ڀڙڪا هوندا جيڪي هيٺ مٿان کان باهه لڳي پئي هن دلي کي ئي خبر آهي. اها هن دلي کي خبر آهي ته ڪيئن پچي راس ٿئبو. هاڻ مون کي اهو ٻڌاء ته هن ۾ ڪچو پڪو ڀيلو جيڪو آهي نه اهو ڪيئن خبر پئي ته ڀيلو ڇا آهي ۽ ڪچو پڪو ڇا آهي پڪو هي هي پڪو آواز ۾ ٻڌائيندو. آواز ۾ ٻڌائيندو هن ۾ آواز سڌو ڪري ٿو نه پوء دلي کي ڪڍي ٻاهر وڄائيندو هن تري تي رکندو ڪنڌ ۾ جهلندو ته آواز ڪونه ڏيندو بغير وڄندو پيو هيئن رکي هاڻي هي سڄو اها وڄت جيڪا آهي وڄت جيڪا آهي ان جي نشاندهي ڪري ٿي ته معنيٰ هي پڪل آهي ۽ هي چئين ٿو ته ڀيلو رهجي ويو. اهو ڀيلو رهجي ويو. هاڻي هن جي وڄت ڪرين. ڪلر جيڪو آهي هي ٻڌائي پيو ڏسو. آڙي انهي وڄت منجهان ۽ هن جو رنگ به ٿورو رنگ به آهي ڀيلو آهي ڀيلو معنيٰ ڳاڙهو ٿورو ٿي ويو ٺيڪ آهي پڪو نه ٿيو آهي پڪو نه ٿيو. اڇا هي پوء هي ڇو ڀيلو رهندو آهي؟ ڀيلو رهندو آهي ڀاڻ جو سسٽم آهي اگر ان ۾ باهه جو شعلو جيڪو آهي ٿورو گرمائش تپش جيڪا آهي پنهنجي هيٽ نٿي ٺاهي سگهي نه ته اها ڀيلو رهجي ڪٿي ڪٿي ۽ هوا جو به اثر هوا جو اثر پوندو آهي ان تي هاڻي هن آوي کي هن پاسي کان هوا وڌيڪ لڳي آهي من هوا سڄي يا موکي کان اچي موکي کان اچي هوا موکي کان ئي اچي ٿي پر جڏهن قدرتي نظام آهي هڪڙو هوائن جو هوا ڦري ٿي وڃي ته الله جي هٿ ۾ آهي اسان ڏکڻ رخ تي رکي آهي تنهنجي نهائينء جو جيڪو منهن آهي اهو موکيء جو ڏکڻ ئي رهندو ڏکڻ ئي آهي. ڏکڻ ئي آهي. ٺيڪ. هاڻي هوا جي ڦري ٿي وڃي ته اهو ته الله جي قدرت آهي ان ۾ ڪجهه ڪونه ٿو ڪنڀار ڪري سگهي. ٺيڪ آهي. ڪنڀار کي اهو ئي پنهنجي خيال رکڻو آهي ته جي اڄ اگر هيڏانهن جي هوا جو رخ لڳي ٿو ته اهو اڳي ئي ان کي باهه جو معنيٰ سسٽم وڌيڪ ٺاهي ڪچرو ڀاڻ وڌيڪ ڏي. تاڪه هو باهه وڌيڪ هوندي ته پوء ٿان پچي ويندا نه ته اها باهه پرتي نڪري ويندي. اڇا هي پوء باهه هيئن پئي ويندي هيئن به ويندي هيئن به ويندي جيڏانهن هوا رخ کڻي ويندي هوا جي ذريعي پئي ويندي. باهه ڏيڻ کان پوء ڪنڀار جي بس مان وئي پوء نهائينء جو پچڻ. اڇا هاڻي اهو ٻڌاء ته مون کي هي ٽي ڏينهن لڳا توکي اڄ ٽيون ڏينهن ٺيڪ هي جيڪو آهي مينهن ٿو پوي ته پوء ڇا ٿئي ڪلهه مينهن به وٺو هيو ٿورو. مينهن وٺو آهي نيائي اسان جي جي مٿان ڪچرو ۽ ڇار ٿا ڏئي ڇڏون نه ڇار تي معنيٰ ڇنڊ ڪا ڪري ٿي ته هو ٽڪ ٻڌي ٿي وڃي پوء اهو نقصان اندر پاڻي ڇڏندي ڪونه ڇار جيڪا آهي اهو ته اڃا ويتر پڪي ٿي ويندي ويتر ان کي معنيٰ گارو اچي ويندو پر گهڻي بارش آئي ته پوء گهڻي آئي ته پوء جي ڪٿان گهٽي ٿي وئي ته پاڻي اندر ويندو پوء اهو ئي ٿان خراب ٿيندو جنهن تي پاڻي ڪريو صحيح ٻيو ڪونه ٿيندو هروڀرو نقصان ڪونه ٿو ٿئي پر اڇا هاڻي مون کي ٻڌاء ته هڪڙو ته ٿيندي آهي نهائين ۽ ٻيو طريقو هن جو پچائڻ جو ٻيو بٺي جيڪا هڪڙي ته هن ڪاشيگر جيڪي ٿام ۾ اها بٺي آهي اها بٺي آهي گيس جي گيس واري بٺي گيس ڇڏندا آهن ها ۽ پوء وري ڪنب چوين پيو اهو ڪنب ڇا آهي؟ ڪنب هڪڙو گولائي جي طريقي سان هوندو آهي پيالي وانگر ها پيالي وانگر پوء اهو اهو هن ۾ ٿورو جلدي ٿئي ٿو لڳائڻ ۾ سڙڻ اهو ۾ ان ڪنب ۾ هيئن دلا ڪنب هيئن گول هيئن آهن. سٿبا ها هيئن هيئن مٿي سٿبا، ويندا. مٿي ويندا. جيئن هيئن نهائين هيئن پکڙي اهي. ٽڪنڊي ٺهي آهي ها. هو بلڪل گول دائرو آهي پيالي گول وانگر. ٺهندو هيئن مٿي پيالي ٺهي وانگر، ويندو. مٿي ٺهي ويندو. اڇا. هن جو چکو هڪڙو ئي هوندو آهي پورو وچ سينٽر تي. هي جيڪو هي جيڪا چکو هي هتي اها چار چکو رکيل آهي، لڳائي. چار لڳل آهي نه. ها. هن ڪنب ۾ هڪڙو ئي چکو هوندو آهي وچ تي. وچ هوندو هن جي ۽ پاسي هن تان باهه ڏيندا آهيون. ڪنب جي موکي نه هوندي. موکي نه هوندي. هن جي موکي نه آهي. هن ۾ پڪي دلي ٿانء جي ضرورت ڪونه ٿي پئي. ها. هن ۾ ڊائريڪٽ ڪچا ئي لڳندا آهن. اڇا ان جي شروعاتي موکيء جي ڪچن به کان ئي ڪونه ٿيندو آهي آهي. ۽ هن جو اهو جيڪو ڌر ڌر ڇوي جو اهو اهو به ڪونهي. ڌر وارو اهو ڌر وارو پڪي به ڪونهي. دلي جو به ڪونهي هو نه. چوگرد باهه لڳندي. چوگرد باهه ڪونه لڳندي. باهه صرف وچ تي ڏيندا آهيون پوء باهه چوڌاري پکڙندي پئي ويندي. ايندي آهي پکڙندي. اڇا. آهستي آهستي هوا جي ذريعي ايندي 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 وڃي ٺيڪ. هيٺيون ڀاڻ ٻارندي آخر ۾. ٺيڪ. چئي ٿو ته نينهن نيهائينء جيئن ڍڪيو ڪوهه نه ڍڪيين، جي ڄر ڄيري ڇڏي ته رڇ پچندا ڪيئن، تون پڻ ڪريج تيئن جيئن ڪنڀار ڪن ڪم سين. دوستو اميد آهي ته شاهه لطيف جي انهن بيتن جي بهتر سمجهاڻي اسان کي آئي هوندي ته ان ۾ شاهه لطيف جو جيڪو ڪلام ۾ جيڪا سمجهاڻي جيڪو مشاهدو اهي اهو ڇاهي ۽ اهو اسان تي ڪيئن ٿو اپلائي ٿئي اسان جي پنهنجي باهه جي ڳالهه اندر جي عشق جي ڳالهه ڪري ٿو لڪ هن نهائيء ۾ ڪري ٿو. ادا تنهنجي وڏي مهرباني جو هي اسان کي ٽائيم ڏنو ۽ سنڌ جا دوستو عرض آهي ته شاهه لطيف جي ڪلام کي جيسيتائين اسان شيون مشاهدي ۾ وڃي نه ڏسنداسين ته اسان پرکنداسين نه ته نهائي ڇا آهي ۽ ان جو پچڻ جو پروسيجر ڇا آهي جڏهن اهو سڄو اسان پچڻ جو پروسيجر ڏسي وٺنداسين پوء اسان کي خبر پوندي ته شاهه جو لطيف جو جيڪو فڪري پهلو اهي اهو هن شيء ۾ ڪيئن هن پنهنجو ڍڪي ٻڌايو اهي. هاڻ ڪنب جو وري ڪڏهن ڪنب چاڙهيندو ته وري به اينداسين ڪنب به توهان کي ڏيکارينداسين ڪنب ڪيئن آهي بٺي جيڪا آهي پنهنجي ڪاشيگر جي ڪاشيگر به جي بٺي پچائيندو ڪنڀار ڪنب پچائيندو ۽ نهائين پچائيندو نهائين هي آهي چئي ٿو ته نهائينء کان نينهن سک منهنجا سپرين، سڙي سارو ڏينهن ٻاهر ٻاڦ نه نڪري. خوش هجو آباد هجو. ادا تنهنجي وڏي مهرباني خوش هجو.